ولی شہ عراق و حجاز تیری جناب میں محمود سے ہزاروں ایاس، ہر ایک سمت سے بس آ رہی ہے یہ آواز، ہر ایک سمت سے بس آ رہی ہے یہ آواز، منم غریب دیارو توئی غریب نواز، منم غریب دیارو توئی غریب نواز، نیاز و ناز کا کتنا حسین منظر ہے، ادھر غریب کھڑے ہیں ادھر غریب نواز، ادھر غریب کھڑے ہیں ادھر غریب نواز، معین الدین حسن عالم پناہ ہے، بسوئے ماں غریباں ایک نگاہ ہے، برائے اہل دل اہل محبت نشان پائے خواجہ سجدگاہ ہے، تو اپنے میں دکھاتا ہے جو اللہ کا جلوہ، اپنے میں دکھاتا ہے جو اللہ کا جلوہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، اپنے میں دکھاتا ہے جو اللہ کا جلوہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، اپنے میں دکھاتا ہے جو اللہ کا جلوہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، اپنے میں دکھاتا ہے جو اللہ کا جلوہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، اپنے میں دکھاتا ہے جو اللہ کا جلوہ، اپنے میں دکھاتا ہے جو اللہ کا جلوہ، اپنے میں دکھاتا ہے جو اللہ کا جلوہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، موجود ہوا بن کے محمد کا سارا پا، موجود ہوا بن کے محمد کا سارا پا، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، موجود ہوا بن کے محمد کا سارا پا، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، موجود ہوا بن کے محمد کا سارا پا، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، اپنے میں دکھاتا ہے جو اللہ کا جلوہ، اپنے میں دکھاتا ہے جو اللہ کا جلوہ، اجی اللہ کا جلوہ، اللہ کا جلوہ، اجی اللہ کا جلوہ، اللہ کا جلوہ، اپنے میں دکھاتا ہے جو اللہ کا جلوہ، اپنے میں دکھاتا ہے جو اللہ کا جلوہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، موجود ہوا بن کے محمد کا سارا پا، موجود ہوا بن کے محمد کا سارا پا، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، موجود ہوا بن کے محمد کا سارا پا، اجمیر
अजमेर का ख्वाजा। तंजीह से तशबीह में पहुंचा है जो आकर, तंजीह से तशबीह में पहुंचा है जो आकर, तंजीह से तशबीह में पहुंचा है जो आकर। वो सिर मुताहर अजी वो सिर मुताहर, वो सिर मुताहर अजी वो सिर मुताहर। तंजीह से तशबीह में पहुंचा है जो आकर, तंजीह से तशबीह में पहुंचा है जो आकर। अजी पहुंचा है जो आकर, अजी पहुंचा है जो आकर, अजी पहुंचा है जो आकर। तंजीह से तशबीह में पहुंचा है जो आकर, तंजीह से तशबीह में पहुंचा है जो आकर। वो सिर मुताहर अजी वो सिर मुताहर, वो सिर मुताहर अजी वो सिर मुताहर। कहलाता है मखलूक जहां में वही बंदा, कहलाता है मखलूक जहां में वही बंदा, अजमेर का ख्वाजा मेरा अजमेर का ख्वाजा। कहलाता है मखलूक जहां में वही बंदा, अजमेर का ख्वाजा मेरा अजमेर का ख्वाजा। कहलाता है मखलूक जहां में वही बंदा, अजमेर का ख्वाजा मेरा अजमेर का ख्वाजा। कहलाता है मखलूक जहां में वही बंदा, अजमेर का ख्वाजा मेरा अजमेर का ख्वाजा। जो कुछ ये है उसका नहीं कोई भी हमसर, जो कुछ ये है उसका नहीं कोई भी हमसर, नहीं कोई भी हमसर, नहीं कोई भी हमसर, नहीं कोई भी हमसर, नहीं कोई भी हमसर। जो कुछ ये है उसका नहीं कोई भी हमसर, जो कुछ ये है उसका नहीं कोई भी हमसर। ये अपना है रहबर अजी ये अपना है रहबर, ये अपना है रहबर अजी ये अपना है रहबर, ये अपना है रहबर अजी ये अपना है रहबर। लासानी वो बेमिसल है और अरफा वो आला, लासानी है बेमिसल है और अरफा वो आला, अजमेर का ख्वाजा मेरा अजमेर का ख्वाजा। लासानी है बेमिसल है और अरफा वो आला, अजमेर का ख्वाजा मेरा अजमेर का ख्वाजा। लासानी वो बेमिसल है और अरफा वो आला, अजमेर का ख्वाजा मेरा अजमेर का ख्वाजा। लासानी वो बेमिसल है और अरफा वो आला, अजमेर का ख्वाजा मेरा अजमेर का ख्वाजा। जो जात खुदा की है मोहम्मद की सिफत में, जो जात खुदा की है मोहम्मद की सिफत में, मोहम्मद की सिफत में, मोहम्मद की सिफत में, मोहम्मद की सिफत में, मोहम्मद की सिफत में। जो जात खुदा की है मोहम्मद की सिफत में, जो जात खुदा की है मोहम्मद की सिफत में। सब गौर से समझे इसे सब गौर से समझे, सब गौर से समझे इसे सब गौर से समझे, सब गौर से समझे इसे सब गौर से समझे। अहमद की हकीकत का मुतलक नजारा, अहमद की हकीकत का मुतलक नजारा, अजमेर का ख्वाजा मेरा अजमेर का ख्वाजा। अहमद की हकीकत का मुतलक नजारा, अजमेर का ख्वाजा मेरा अजमेर का ख्वाजा। अहमद की हकीकत का मुतलक नजारा, अजमेर का ख्वाजा मेरा अजमेर का ख्वाजा। जो जात खुदा की है मोहम्मद की सिफत में, जो जात खुदा की है मोहम्मद की सिफत में, ये मोहम्मद की सिफत में, मोहम्मद की सिफत में, मोहम्मद की सिफत में, मोहम्मद की सिफत में। जो जात खुदा की है मोहम्मद की सिफत में, जो जात खुदा की है मोहम्मद की सिफत में। सब गौर से समझे इसे सब गौर से समझे, सब गौर से समझे इसे सब गौर से समझे। अहमद की हकीकत का मुतलक नजारा, अहमद की हकीकत का मुतलक नजारा, अजमेर का ख्वाजा मेरा अजमेर का ख्वाजा। अहमद की हकीकत का मुतलक नजारा, अजमेर का ख्वाजा मेरा अजमेर का ख्वाजा। अहमद की हकीकत का मुतलक नजारा, अजमेर का ख्वाजा मेरा अजमेर का ख्वाजा। हिंद और दक्कन में है फकत उसका ही फैजान, इंदौर दक्कन में है फकत उसका ही फैजान,
اپنا ہے ایمان جی یہ اپنا ہے ایمان، یہ اپنا ہے جی یہ اپنا ہے ایمان، ہند اور دکن میں ہے فقط اس کا ہی فیضان، اور دکن میں فقط اس کا ہی فیضان، یہ اپنا ہے ایمان جی یہ اپنا ہے ایمان، یہ اپنا ہے ایمان، جی یہ اپنا ہے ایمان، پیغامبر ہند ہے یہ پیر ہمارا، پیغامبر ہند ہے یہ پیر ہمارا، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، پیغامبر ہند ہے یہ پیر ہمارا، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، پیغامبر ہند ہے یہ پیر ہمارا، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، پیغامبر پیر ہمارا، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، ہند اور دکن اس کی ولایت سے ہے آباد، ہند اور دکن اس کی ولایت سے ہے آباد، ہند اور دکن اس کی ولایت سے ہے آباد، ہے سلسلہ ایجاد جی ہے سلسلہ ایجاد، ہے سلسلہ ایجاد جی ہے سلسلہ ایجاد، ہے سلسلہ ایجاد جی ہے سلسلہ ایجاد، ہند اور دکن اس کی ولایت سے ہے آباد، ہند اور دکن اس کی ولایت سے ہے آباد، ہے سلسلہ ایجاد جی ہے سلسلہ ایجاد، ہے سلسلہ ایجاد جی ہے سلسلہ ایجاد، عالم میں رواں کر گیا خود اپنا طریقہ، عالم میرا رواں کر گیا خود اپنا طریقہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، عالم میں رواں کر گیا خود اپنا طریقہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، عالم میرا رواں کر گیا خود اپنا طریقہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، عالم میں رواں کر گیا خود اپنا طریقہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، عالم میرا وہاں کر گیا خود اپنا طریقہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، یہ ملک کا اپنے ہے بڑا ایک شہنشاہ، یہ ملک کا اپنے ہے بڑا ایک شہنشاہ، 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 یہ ملک کا اپنے ہے بڑا ایک شہنشاہ، یہ ملک کا اپنے ہے بڑا ایک شہنشاہ، یہ بڑا ایک شہنشاہ، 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 یہ ملک کا اپنے ہے بڑا ایک شہنشاہ، یہ ملک کا اپنے ہے بڑا ایک شہنشاہ، سب اس کی ہے پاگا اجی سب اس کی ہے پاگا، سب اس کی ہے پاگا اجی سب اس کی ہے پاگا، رکھتا ہے زمانے میں سلیما کا سا رتبہ، رکھتا ہے زمانے میں سلیما کا سا رتبہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، رکھتا ہے زمانے میں سلیما کا سا رتبہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، رکھتا ہے زمانے میں سلیما کا سا رتبہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، رکھتا ہے زمانے میں سلیمان کا رتبہ، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، الناس علادی سے ہے حاصل یہی مطلب، الناس علادی سے ہے حاصل یہی مطلب، اجی حاصل یہی مطلب، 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 الناس علادی سے ہے حاصل یہی مطلب، الناس علادی سے ہے حاصل یہی مطلب، بندہ ہوں میں وہ رب اجی بندہ ہوں میں وہ رب، بندہ ہوں میں وہ رب اجی بندہ ہوں میں وہ رب، میں تابع فرما ہوں ہے مطلق میرا مولا، میں کعبہ فرما ہوں ہے مطلق میرا مولا، اجمیر کا خواجہ میرا اجمیر کا خواجہ، میں تابع فرما ہوں ہے مطلق میرا مولا، اجمیر کا خواجہ میرا مچلتا ہے یہ دل تو مصطفیٰ کو یاد کرتا ہوں، مچلتا ہے یہ دل تو
مصطفیٰ کو یاد کرتا ہوں، شہ کونین سے میں اس طرح فریاد کرتا ہوں۔ جب شان خدا کی بات چلی، جب شان خدا کی بات چلی، جب شان خدا کی بات چلی، میری نس نس بولے نبی نبی، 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 یا نبی نبی یا نبی نبی، یا نبی نبی یا نبی نبی، میری نس نس، میری نس نس، میری نس نس بولے نبی نبی، میری نس نس بولے نبی نبی، میری نس نس بولے نبی نبی، میری نس نس بولے نبی نبی۔ جب شان خدا کی بات چلی، جب شان خدا کی بات چلی، جب شان خدا کی بات چلی، میری نس نس بولے نبی نبی، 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 میری نس نس بولے نبی نبی۔ خالق نے کرم جب فرمایا، خالق نے کرم جب فرمایا، خالق نے کرم جب فرمایا، من نور کا پردہ سرکایا، من نور کا پردہ سرکایا، من نور کا پردہ سرکایا، ہر شے میں انہی کو دکھلایا، ہر شے میں انہی کو دکھلایا، ہر شے میں انہی کو دکھلایا۔ جب ان کی حقیقت مجھ پہ کھلی، جب ان کی حقیقت مجھ پہ کھلی، جب ان کی حقیقت مجھ پہ کھلی، میری نس نس بولے نبی نبی، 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 نبی یا نبی نبی، یا نبی نبی، یا نبی نبی، میری نس نس، میری نس نس، میری نس نس بولے نبی نبی، میری نس نس بولے نبی نبی، میری نس نس بولے نبی نبی، میری نس نس بولے نبی نبی۔ عشق رسول پاک میں جینا ہے زندگی، عشق رسول پاک میں جینا ہے زندگی، یاد رسول پاک میں رہنا ہے بندگی، یاد رسول پاک میں رہنا ہے بندگی، ایمان اصل میں ہے محبت رسول کی، ایمان اصل میں ہے محبت رسول کی، اللہ کو پسند ہے الفت رسول کی، اللہ کو پسند ہے الفت رسول کی، مشہور واقعہ ہے یہ تاریخ میں لکھا، مشہور واقعہ ہے یہ تاریخ میں لکھا، ایک دن رسول پاک نے اصحاب سے کہا، ایک دن رسول پاک نے اصحاب سے کہا، جو مجھ کو اپنی جان سے بڑھ کر نہ چاہے گا، جو مجھ کو اپنی جان سے بڑھ کر نہ چاہے گا، ایمان والا وہ کبھی ہونے نہ پائے گا، ایمان والا وہ کبھی ہونے نہ پائے گا، جس دم سنا صحابہ نے ارشاد مصطفیٰ، جس دم سنا صحابہ نے ارشاد مصطفیٰ، حضرت عمر نے وجد کے عالم میں یہ کہا، جب ان کی حقیقت مجھ پہ کھلی، جب ان کی حقیقت مجھ پہ کھلی، جب ان کی حقیقت مجھ پہ کھلی، میری نس نس بولے نبی نبی، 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 میری نس
नस नस बोले नबी नबी या नबी नबी या नबी नबी या नबी नबी या नबी नबी मेरी नस नस ओ मेरी नस नस ओ मेरी नस नस बोले नबी नबी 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 बंदे का पर्दा मौला है बंदे का पर्दा मौला है बंदे का पर्दा मौला है मौला का पर्दा बंदा है मौला का पर्दा बंदा है मौला का पर्दा बंदा है बंदा है कहाँ बस मौला है बंदा है कहाँ बस मौला है बंदा है कहाँ बस मौला है ये बात समझ में जब आई ये बात समझ में जब आई ये बात समझ में जब आई मेरी नस नस बोले नबी नबी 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 बिन नूर जब से हो गया इरशाद मुस्तफा बिन नूर जब से हो गया इरशाद मुस्तफा इरशाद मन रानी का मफहूम खुल गया इरशाद मन रहान का मफहूम खुल गया तख्लीक कायनात का उन्वान है नबी तख्लीक कायनात का उन्वान है नबी सब जिस्म की मिसाल है और जान है नबी सब जिस्म की मिसाल है और जान है नबी पहले खुदा के नूर से उम्मी लक़ब बने पहले खुदा के नूर से उम्मी लक़ब बने फिर उसके बाद नूर मोहम्मद से सब बने फिर उसके बाद नूर मोहम्मद से सब बने कौनैन में उजाला है उनके ही नूर का कौनैन में उजाला है उनके ही नूर का तख्लीक कायनात है सदका हुजूर का तख्लीक कायनात है सदका हुजूर का रोशन उन्हीं के नूर से हर सुबह शाम है नूर से हर सुबह शाम है कुल कायनात उनके ही जलवों का नाम है ये बात समझ में जब आई ये बात समझ में जब आई ये बात समझ में जब आई मेरी नस नस बोले नबी नबी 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 या नबी नबी या नबी नबी या नबी नबी या नबी नबी मेरी नस नस ओ मेरी नस नस ओ मेरी नस नस बोले नबी नबी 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 वशम्स रुके ज़ेबाए नबी वशम्स रुके ज़ेबाए नबी वशम्स रुके ज़ेबाए नबी रहमत है कदे बालाए नबी रहमत है खदे बालाए नबी रहमत है खदे बालाए नबी अल्लाह मिला जब आए नबी अल्लाह मिला जब आए नबी अल्लाह मिला जब आए नबी जब हुस्ने अज़ल की बात चली जब हुस्ने अज़ल की बात चली जब हुस्ने अज़ल की बात चली मेरी नस नस बोले नबी नबी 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 एक दिन किसी ने पूछा ये हजरत अवैस से एक दिन किसी ने पूछा ये हजरत अवैस से सरकार दो जहां से कभी तुम नहीं मिले सरकार दो जहां से कभी तुम नहीं मिले कैसे समझ में आ गई अजमत रसूल की कैसे समझ में आ गई अजमत रसूल की और कैसे तुमने देख ली सूरत रसूल की और कैसे तुमने देख ली सूरत रसूल की बोले अवैस हर जगह उनका ही नूर है बोले अवैस हर जगह उनका ही नूर है दोनों जहां में सिर्फ उन्हीं का ज़हूर है
دونوں جہاں میں صرف انہی کا ظہور ہے. دیدار مصطفیٰ کی تمنا ہو گر سنو، دیدار مصطفیٰ کی تمنا ہو گر سنو، آنکھوں کو بند کر کے ذرا تم بھی دیکھ لو. آنکھوں کو بند کر کے ذرا تم بھی دیکھ لو. دل میں جگروں میں جانوں میں رہتے ہیں مصطفیٰ، دل میں جگر میں جان میں رہتے ہیں مصطفیٰ. عاشق کو اپنا جلوہ دکھاتے ہیں مصطفیٰ. جب حسن ازل کی بات چلی، جب حسن عدل کی بات چلی، جب حسن ازل کی بات چلی، میری نس نس بولے نبی نبی، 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 میری نس نس بولے نبی نبی. یا نبی نبی یا نبی نبی یا نبی نبی یا نبی نبی، میری نس نس، میری نس نس، میری نس نس بولے نبی نبی، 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 میری نس نس بولے نبی نبی. جب پیر تجلی شاہ ملے، جب پیر تجلی شاہ ملے، جب پیر تجلی شاہ ملے، الطاف سبھی اسرار کھلے، الطاف سبھی اسرار کھلے، الطاف سبھی اسرار کھلے. غم ہجر کے سارے سر سے ٹلے، غم ہجر کے سارے سر سے ٹلے، غم ہجر کے سارے سر سے ٹلے. ہر سانس عبادت ہوئی میری، ہر سانس عبادت ہوئی میری، ہر سانس عبادت ہوئی میری. میری نس نس بولے نبی نبی، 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 میری نس نس بولے نبی نبی. یا نبی نبی یا نبی نبی یا نبی نبی یا نبی نبی، میری نس نس، میری نس نس، میری نس نس بولے نبی نبی.